حفاظت کر۔ بازو شازو اساں نہیں سے بݨدے، کتے ٻلے نہیں سے بݨدے، ٻیر آ۔ میں آپ حیران ہاں جو اتھاں بیج کائیں سٹے تھی کھڑی ہے۔ ہݨ توں حیران ہے جݨ گھاٹی مخلوق حیران ہے کہ ویلی نذیر دے گھر کائیں دا بیج پیدا تھیا کھڑے۔ او تاں ہݨ لوگ ہی آہدے ہے ایندی۔ نہ نہ، او آہدے تیݙی ہن، میں ہی تے آہدی کھڑی ہاں، میں ہی تیݙے گھر پیدا تھئی کھڑی ہاں، میں کوئی کوڑ ماریے؟ جی ہاں۔ باقی اے توں آپ پچھورا کر جو ویلی کوئی تیݙے گھر بیج لڑھدا ہے کہیں دا، کہیں دا ٹوٹا لڑھدا ہے۔ اے کاں وٹھ ماریے توں ڄم پئے۔ زندہ باد، زندہ باد۔ تاڑی، تاڑی مارو، تاڑی۔ یار، اے سارے سردار ٻیٹھو، ناراض نہ تھیوائے۔ انہاں دے سفر کوں ݙیکھو، کرایہ ݙیکھو، سویرے انہاں کوں لودھرے اساں کنواؤں نا۔ او محبتاں نہیں ملیاں، محبتاں والا ہی، چلو خوش تے ٻیٹھن۔ ہاں، گھنو، گھنو۔ اساں بھاویں۔ ہاں، تیں کہ کاں وٹھ ماریے۔ ہݨ جیڑھی شے کاں دے وٹھ نال تیݙے گھر ڄا پووے، توں خوش تے تھی۔ یار، ایں دیر دے وچ سامݨے کاں دا آلھݨا ہے، ہݨ میں مکر تک ݙیکھو چا۔ سݨ، سݨ۔ ایں سوچ۔ اے کݙی نہیں تھی سڳدا۔ پیار نال۔ یا پہلے تیݙے گھر میں ڄئی آں، تاں کاں بعد اچ آلھݨا بݨائے۔ جیکر کاں پہلے آلھݨا بݨائی کھڑا ہا تیݙے گھر، تاں ول میں تے بعد اچ ڄئی آں، او کتھ تے آلھݨا بݨائی کھڑا، اے توں ݙس۔ اے اللہ ڳالھی۔ ہاں۔ کتھ دا ہیں تے ٻیر۔ میں ٻیر ہاں۔ ہݨ میݙی گھر والی ٻیر ہے۔ ہیں؟ میں ہݨ تاں لوک ہی آہدے نذیرے دے گھر والی ٻیر ہے۔ ہائے ہائے، میں تیرے گھر والی ہاں۔ ٻیر نے، گھر دے وچ نے۔ ظلم ہے وے۔ کل ہیندے گھر ڄئی آں، بدبخت اڄ گھر والا بݨیا کھڑی۔ کیوں نہ رتیاں دھاریاں ہوون۔ کل ہیندے گھر ڄئی آں، آکھیم، پہلے اے ڳالھ آکھیم، میں کہ میں تیرے گھر ڄئی آں۔ ہݨ اے گھر والا بݨ ڳئی، یہودی توں ہی یا کاں دی وٹھ اے۔ تیݙے نال جند بنی دی دھیاں کھڑے۔ بے شک تھیاں کھڑیاں، توں ٻیاں ہن۔ میں جیڑھی تیرے گھر ڄئی آں، میں خراسان دی ٻیر ہاں۔ اچھا، ہاں۔ اے جیݙا ٻیر، اے جیݙا۔ ہاں، میں پتہ لڳ ڳئے۔ اے بعد اچ پیدا تھیسن، ڄمسن، اے منڈھ نال جیڑھے ݙو پیمٹی ٻیر کھڑن، اے کھا توں پئے۔ خراسان دی آں میں۔ انہاں کوں پکݨ تاں ݙے۔ جتھاں ڳیلہڑ کھوݙ ماری کھڑے، کھاوݨ ݙین۔ مہربانی۔ باقی چھوہریں دا ہی خیال کر، چھوہریں کوں سمجھا۔ چھوہر تیرے بدتمیز ہن۔ جلے توں نیویں کھڑا ہوندا، آن کریں تے نامراد میݙے ادھلے لڑ نال پینگھ چا ٻدھیندے نی۔ اچھا، ہݨ اے میکوں ݙس۔ ہاں۔ چھوہر تے میݙا ہک ہے لوہنجے دا۔ اللہ یار۔ کو آکھے جھوٹے مار، جئیں دے پھل ہیٹھ ہن، انہاں دی چٹنی کٹی آ۔ اللہ حیاتی بخشے ہوں تیرے ہک پتر دی وی۔ ہاں۔ باقی میں امب نمہی جو ٻلی امبلیاں دی چٹنی کٹی دی ہے۔ باقی میں ٻیر ہاں، کھاؤ سہی۔ ہاں۔ جلے میں کراں، او پتر کوں کھاوݨ شروع کر ݙیوے، جلے میں کراں۔ کیا؟ اے ݙسا، اے جیڑھے پھل چائی کھڑی، میݙے واسطے نہیں چائی کھڑی؟ تیݙے پورے علاقے تے پورے وسیب واسطے چائی کھڑی، میں کہیں کوں نہیں ہٹکݨا۔ میں تاں تیݙے پھل پورے وسیب وچ ہوون۔ میں توݨی ٻیر ہاں، میݙا دل ٹھردے، تیں میکوں پاݨی پلائے، تیں میݙی خدمت کیتی ہے۔ میں تاں ٻئے نہ کھاوے نا، پھل لن کھا۔ پہلے توں آکھ۔ میں اڳے آئے کے پھل لانی تے لڳا کھڑے۔ بس۔ لڳا کھڑے، کھاؤ، کھاؤ۔ ہݨ ٻاہر والا گھیرا مک ڳئے تے جا اندروں والا چھکے نا۔ ایہے چھک، میں تے جݙݨ توں اندروں والیاں چھک آؤسیں، جیکر میں ݙو ݙو گھنٹے کرݨ دی بس کراں تے میکوں آئے۔ اوہ توں کر بندہ اتوں لائے، ساری دیوار کردی رہے۔ ہݨ ظلم ݙیکھو، ظلم ݙیکھو، صرف اے نامراد ٻیریں دا عادی تھیا کھڑے وے۔ ہݨ کئی دفعہ میݙے اتوں بندہ آن لہائے۔ کئی دفعہ میݙے اتوں بندہ آن لہائے۔ میں آہدی اللہ سئیاں، اینجھے بے غیرت دے گھر میں پیدا تھیوݨا ہا۔ میں اونکوں آکھیے، ایں دلی شے تے بغیر وزن دے نہ چڑھیا۔ بالکل، اے ٹھیک ہے، انہیں کوں اے سمجھایا کر۔ بغیر وضو دے ہی نہ آون، بغیر جتی دے نہ آون۔ جݙݨ تیݙے کہیں ٻال کوں کنڈا لڳ پیا میݙا، تیݙے ٻال دی کھری زمین تے نہ آوݨ ݙیساں۔ میکوں پتہ نہیں، چھوہر رات لتاں چائی ودا، میں کہیں دا دھک لڳے۔ جݙݨ اپݨے ٻال دیاں لتیاں چویاں ہویاں ݙیکھیں، میݙے دھک یاد کریں۔ او غفلت میݙی ہے، جݙاں ٻالیں دیاں لتاں اتے ݙیکھیں۔ میں ݙیکھاں۔ آخر جیڑھا آندے تیݙے نال کھڑیندے۔ آوے، آوے، کھڑاوے۔ بھلا کپڑیاں والے بندے نامراد۔ ڳالھ کیا ہے؟ کتے کوں چمبڑی پئی آوے۔ چھتی تھئی کھڑی۔ چھتی کائنی تھئی کھڑی۔ ہک ݙو ݙیہاڑے تیݙے ابے ہی تھئی منڈھ نال کھٹڑاݨ سٹیے ویلی ڳیلہڑ چڑھ ویندن۔ چھوہر چڑھ ویندن، ہٹکیندا ہا۔ کل تیݙا ابا کائنی آیا۔ کل تیݙا کائنا ہا، پیو میݙے تیݙے منڈھ متریا ہے۔ اچھا، میکوں او غصہ، ولا ولا ہی تاڑی مارو، میں صحیح پچھے، میکوں او غصہ کھڑا ہاوی۔ میں آکھا، کھاوݨ پیوݨ دی شے آں، میں پاک ٻیر آں، کھاوݨ پیوݨ تے اے نامراد بدبخت آن تے میݙے منڈھ اچ مترے۔ اڄ او نہیں آیا، کتا ڳئے، میں ہوں تیݙا پیو سمجھ تے اوکوں چمبڑ ڳیا۔ میں کہ شاید کل ایہو متر ڳئے۔ او تیݙا پیو ہے، کتا ہے، کراے تیݙا پیو ہے۔ میکوں پتہ لڳ ڳئے جیڑھا رنگ وٹائی کھڑی آئی، جیڑھا نیڑے ٹپسی اوکوں ڳلہڑ تے۔ میں تے کوشش کیتی، میں ٻیر آں، میں تے کپڑیاں والے تہاݙے بندیاں کوں چھک گھنݨے۔ ہاں، ٹھیک ہے۔ بھلا انہیں کوں آکھیا کر، تیݙے وݙے جیڑھے پھوت ٻدھے اے رات وݙیرے دا منجھلا اڑائی ودیاں وے۔ آئی تھئی آن ٻیر کھاوݨ پئی۔ اتے جو چڑھیے تلکیے، منجھلا ای تھئی میݙے کنے رہ ڳئے، آپ کنڈا کھڑکاوݨ ونڄ کھڑے۔ ڈھیر بار تلکیے تے ہنگ چیریا کھڑا۔ لازم کنوں بعد میں ݙٹھے نوری کھلے ودے، میں بدبختا توں اڄے منجھلے کا گھر آ کھڑی۔ ݙیکھ، ٻیر دھادی۔ میں تہاݙے گھر کھڑی آں، سارے فعل فساد تہاݙے ݙیہدی کھڑی آں۔ تے جیلے نوری کوں منجھو ننگا ݙٹھی وݙیرا۔ زندہ باد، زندہ باد۔ اچھا، کوئی بھرو؟ کوئی نہیں، کوئی نہیں۔ ہاں، پتہ رہے ساݙا مہمان ہے۔ نوری دے منجھو ننگے تھیوݨ دی ڳالھ نہیں تھئی، وݙیرے دی ڳالھ تھئی ہے، وݙیرے۔ وݙیرا توں ٻیر ہے۔ توں ہݨ مقصد ہے کہ وݙیرے نال نوری رلا ݙیویں، ایں نہ کر۔ توں آپ نوری اڳوں گھن آ، ماں دی ڳالھ۔ میں ٻیر آں، میں گھن آواں۔ ڳالھا بلاوا۔ میں تے ایں کاوڑ اچ ہوندی آں، میں تے میݙے اتے چڑھے کوئی نہ۔ کل ہی میں تیݙے وݙیرے کوں ݙو دفعہ تلکائے می۔ اے جے اتے نسے چڑھدے، جیڑھے پھل چئی کھڑی، ساریاں کوں چوت کولوں کیڑا لڳدے۔ ہاں، جے کوں کیڑا ہووے، تساں او نہ کھاؤ۔ جے کوں کیڑا ہے، تیݙا پھل نہیں۔ سپرے کرو۔ سپرے کرو۔ رات 12 وڄے پمپ تیݙے اندروں بھوائیں، مجھاں تیݙا کیڑا نہیں ہویا۔ ایمان نال آکھاں، جیکر میݙا کیڑا مرے ہا، تاں میں آرام اچ نہ ہوواں ہا۔ خیر، موسم ہے، بھلا ٹھیک تھی ویسی۔ اڄݨ موسم کائنی آئی، کیڑے دی موسم، کیڑا ہونجلے سمجھی، جݙݨ ساوݨ ٹپ ونڄے۔ ساوݨ کوں ٹپدا ݙٹھی؟ میں اڳے آپ حیران ہاں۔ سب شے چلو پکی ٻیر کوں تے کھاندی، اڄاں ایندے پھل کچن، کیڑا پہلا شروع تھی ڳیا۔ ایویں کچے پھلیں کوئی کیڑے لڳ ویندے رہندن، بے موسمے پھل ہن۔ بھلا ایں وی ہے، بھلا تیݙا پیو منڈھ اچ متردے۔ ہوں کوئی ہٹے۔ وچوں رات دے اٹھی اٹھی پاݨی لیندے۔ تیݙا ابا پاݨی واسطے لیندے، آہدے میکوں تکلیف نہ تھیوے۔ ایݙو تے منڈھ میݙا ݙٹھی کی ڈھول ہے۔ تیݙا پیو پاݨی نہ لاوے بچدے۔ اے منڈھ وزنی ہے تاں ابے دا پیٹ ہی لک ویندے۔ پیپ ہی مقصد ہے، لوہے والی نال کوں سݙیندو تساں۔ ہاں، پیپ ربڑی۔ ہاں، ہاں، او نال ہوندی ہے جیڑھی۔ اوہا۔ اوہا نال والی۔ کتنے دا پیپ پیو کوں اے نال کتنے دی گھن ݙتی؟ اے ٻہوں قیمتی ہے۔ بے شک اوہی قیمتی ہے۔ سݨ، سݨ، تائیں نہیں گھن ݙتا۔ پیو تیݙا ایہے میݙے ٻیر چݨ چݨ کرہیں تے ویچن سی۔ ٻیر چݨ ویندا ولا تیݙے پیو دی نال تھی پئی ہے۔ ٻیریں تے تیݙے پیو دی نال تھی پئی ہے۔ جے پیو میݙے دے او نال تھیندی، تیݙو کیا کرݨ آندے؟ آیا تے میݙو ہے، اتھائیں تے اندے، اتھاؤں ٻیر پٹ ویندے۔ جی ہا، جی ہا، سارا نظام۔ بھلا اے جیڑھا ای آپ نہ کھوسی، جیندی چت پیلی ݙیکھسی، تلو زبان مریسی کھڑا۔ بھئی میں اے کھاواں ہا، میں اے ٻا کھاواں ہا۔ حالانکہ سیالے دا پھل اے، لواری نہیں سٹ لڳی کھڑی، ہر پاسوں تیݙے پھل چت پیلی کیتی کھڑا۔ موسم ہے اڄ، موسم دے پھل ہیں۔ باقی ہݨ اے ݙیکھ، میں ککھ تھی ڳیاں تہاݙی وستی چ، جیڑھا بندہ آندے اوہ میݙے اتے چڑھ ویندے، میکوں ہݨ ویچو۔ ہاں، ڳالھ کوں ختم کرو۔ ہاں، میکوں گھروں کڈھو۔ سݨیا؟ میں تاں آہداں جیڑھیاں تیݙیاں لڑیاں تھیاں کھڑیاں کھٹڑے تے سماں۔ ہیں؟ کھٹڑے بݨوا کے تھائیں تے سماں۔ بالکل۔ جیڑھیاں میݙے نال لڑیاں توں سم۔ تاکہ پتہ لڳے انہیں کوں ٻیلی کیوں ہیندے نال لڑیاں ہاسے۔ ݙو ݙو میݙے نال لڑیے نی۔ جیڑھیاں ݙو تیݙے نال لڑیاں، اڄ میں چھک گھناں، ول چھک گھن، بالکل چھک گھن۔ ہنیں کوں کوئی کاٹھیاں کم دیاں نظری نہیں تے ہنیں کوں کھٹڑے بݨوا، نہ تے میکوں کڈھ کریں تے میکوں ٻال ݙے۔ نہ، نہ۔ اے آپ ٻال ݙے۔ کاٹھیاں کوں ٻال ݙیویندے۔ ہاں، ٹھیک ہے۔ ٻال ݙے۔ ادا ٻال والے میݙی ڳچی مرݨا نہ گھت۔ میں تیکوں آرے تے ݙیساں چریساں۔ ہائے ہائے۔ ݙیکھ وے خدا ہدایت ݙیوی ظالماں دل دا پکا۔ ہݨ میکوں جو ٻال ݙیویں ہا لوک واہ واہ کرے۔ ہݨ آرے اچ چرویندا پئیں۔ آرے اچ چرواوݨ ڳیا کھڑے۔ میکوں نہیں پیا ٻال ݙیندا۔ ہائے سئیں، جے میں اتنا کوشش دی کراں، توں ول ٻال دے کٹھے ویسیں؟ ݙیکھ، ٻال دے کٹھے کتھاں ویساں؟ پلسیں نہ توں تے سویرے آن ݙیکھیں، سویرے آن ݙیکھیں، جیکر تیݙی چلھ دے وچ کیری پئی ہووے، چلھ دے وچ کیری پئی ہووے تے آکھیں ہیندا کمال ہے۔ او تاں میکوں پتے۔ چلھ دے در وچ کیری پئی ہوسی۔ جیڑھیاں تیݙیاں اتلیاں جھانبھڑیاں کھڑیاں، او کیری تھئی پئی ہوسی۔ توں ہے کارآمد۔ تیݙے فرنیچر بݨسن، توں سامان ہوسی۔ پچھے ایویں کر، ایویں کر، پچھے جیکر ٻال ہی نہیں وے ݙیندا، پچھے ایویں کر، کجھ ایہ بݨوا، صوفے دے، ایہ او کیا سݙیندے ہن؟ صوفے سیٹ بݨوا، کجھ الماریاں بݨوا۔ سݨی، حالی اے تے بݨوا، چلو بعد وچ ذرا کوئی چھوݙے چھوݙے تھی وین، پچھے ٻال ݙیویں، حالی سامان تے بݨوا۔ حالی سامان تے بݨوا، بعد اے ٻال ݙیویں۔ ہݨ سامان ݙٹھا ہئی جے تو واسطے تیکوں تیار کرݨا پیا۔ میں کشا نہیں ݙٹھا، میݙے کنے مقصد ہے کہ جیڑھی شے اوسی میکوں پتہ لڳسی۔ اے ذرا کل ایک ٹرالی آرے تے بھر تے ݙے آئیں۔ ٹرالی آرے تے بھر تے ݙے آئے وے۔ پٹھان کوں ݙے آئیں او ٹرالی۔ اے جیڑھی ٹرالی بھر ڳیا ہے، تیݙا پچھلا سامان آ۔ اچھا، ماشاءاللہ، اے جن اڳلا سامان بچدے گھر دا کجھ بݨوا جا۔ جیڑھا اڳلا ݙیہدی کھڑی، اتھاؤں تاں سامان۔ اچھا، ایویں تاڑی مارو سر۔ ادھے کوں تے ہک ولا سݨو۔ میں ہی، اے ملک صاحب گواہ ہن، 3 وڄے دا آیاں تے میں مقصد ہے کہ ہی دے چ آیاں، انہیں کوں۔